السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام ولكن الذين كفروا يفترون على الله الكذب وأكثرهم لا يعلمون. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگاں، مہروانیں مات و گہار و مئے چک و اولاد، اہل کتاب ءِ بابت شما دیست، شما وانت کہ گوں دلیل و حجت ءَ اللہ ءِ نافرمانی اش کو، پہ زانت اللہ ءِ حکم اش پروشت۔ بلے مکہ ءِ دمگ، جزیرۃ العرب، اے چون ات؟ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ بچ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ قوم چون ات؟ چہ راہے روگا ات؟ چہ فکر و ذہنی ءِ واہند ات؟ اے چہ ہمایانی ہیل و عادتاں یک شہمے کہ اے لپا جوہانا یک لپے کہ مردم زوریت چاریت، زانت کہ چیے و چیے نہ۔ اے یک لپے چہ ہمایانی اے ہیل و ہما عادتاں کہ آیانا ہم ہمے پیش دارگا اتن کہ اگر اہل کتاب کجام و کجام سلی و گندگیں ہیل و عادتانی تہا کپتتن، اے مکہ ءِ مشرکانی حال ات۔ بتش ہست اتاں و چہ روایتاں لہتینا ہنچو معلوم بی کہ یک مردے ہست ات، عمرو ابن عامر الخزاعی، شرک و کفر بنگیج کنوک مکہ مکرمہ ءِ دمگ ءِ تہا ہمے مرد۔ بلے شاید اشاں ہم چی کو؟ وتی یک دودے و دابے کفر و بد عقیدہی جوڑش کو و اشاں ہم اللہ ءِ گورا نام گپتش کو۔ تو اللہ رب العزت فرمان کہ ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام۔ اللہ ہچ اے پیمیں چیزے نام گپت نہ کرتا کہ پہ بتانی خاطرا وتش تراشت، وتش جوڑ کنت، وتش روے مک کنت۔ پہ اے بتانی ناما اللہ جوڑ نہ کرتا ہچ پیمیں بحیرہ، ہما ڈاچی کہ شیری ایں ڈاچی، آئی شیران نہ دوشنت کہ ایشی شیر مئے بتانی۔ بت دوشی تو آئی مرضی۔ بلے اے ہما عقیدہ وتی ءَ ثابت کنگ ءِ خاطر شیر دوشگ۔ ولا سائبہ، اللہ جوڑ نہ کرتا سائبہ۔ و سائبہ ہما ہشتر و دلوت کہ پہ بتانی خاطر یلہ ایں۔ جنگل ءَ یعنی کسی دستی نہ جن، کسی کار نہ داری۔ و اے ہم بتانی۔ یلہ پہ نام خدا ہم نہ، پہ خلق خدائے نفع و فائدہ یا ہم نہ، پہ اے بتانی خاطر، پہ لات و عزی خاطر۔ و اے جزیرہ بت ات۔ عزی و لات۔ أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى۔ ولا وصيلة۔ اللہ رب العزت ءَ وسیلہ ہم گوں صادہ جوڑ نہ کرتہ۔ وسیلہ ہما ہشتر کہ اول لاپی بہ بی مادگین، اولی ہرے کہ دا آ مادگینی بہ بی۔ پدا دومی لاپا ہم، پد من پدا دو لاپ مادگین بزائی، اے ہم پہ بتاں یلہ۔ اے ہم برکت داریں چیزے کہ بتانی مالے۔ اے سئیں قسمیں ہشتر مادگیں۔ نرینانا ہم بہری بی۔ اے ڈاچی و آ لیڑا۔ ولا حام۔ اللہ حام ہم نام گپت نہ کرتا۔ حام ہما سانڈیں لیڑہ ہیں کہ یک خاصیں مقدارے و حسابے ءَ ڈاچیاں جنگ بی۔ و آ حساب کہ پورے بی گڑا آ ہم آزاد۔ و جو نریں ہشترے وتی یک عجیبیں اللہ داتگیں خاصیت و ہیلے۔ و پدا اے کلانیں ہشتر و کوہنیں بلوچانی اے جونگیں لیڑا۔ اے جنگلانی تہا یلہ لپاشی، پروشی، ہرچی کا کار دارگی نہ انت، چیا کہ بتانی انت۔ چہ اشاں اللہ ءِ طرفا نام گپتیں ہچ چیز نہیں، و اے پہ اللہ نہ انت ہم۔ نام گپت بوتگ پہ بتاں۔ ولكن الذين يفترون على الله الكذب۔ اے کافر اللہ ءِ بابت ءَ دروگ بندنت و اللہ ءِ نام ءَ نسبت دینت۔ حقیقت ءَ اشانا گوں اللہ ءِ ہچ حکم فرمانی ءَ کار نہیں۔ وأكثرهم لا يعقلون۔ اے ہم یک تماشائی خبرے۔ گیشتری مردم اے قومانی تہ ءَ کہ اے آیانی عقیدہ و ارمان و آیانی علم، أكثرهم لا يعقلون۔ اشانی گیشتری بہر ہمائیں کہ بے عقل و نادانیں مردم۔ اشان ہچ علمی و عقلی و شعوری نیست۔ و عقل و شعور نبوگ ءِ اندازہ چہ ادا جنگ۔ وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول۔ اشانا گوشگ بہ بی و گوشگش بی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ پہ لوگ، ہمے دمک و ہمے گلیانی تہا، گیابانا، زمین سرا، مچے سرا، پس و مال و رمگے، ہر کجا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گردی پہ ہمے نیت، تاکہ قومارا اللہ ءِ طرف توار برجن۔ وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول۔ و اگر اشانا کہ توار جنگ ببیت کہ بیایت اللہ و اللہ ءِ رسول ءِ گورا، آ واجہ مدعی اتنت پیسری کہ مارا کتاب ہم، مئے کتاب ءَ اے چیز نہ نبشتہ، مئے کتاب ءَ اے خبر مان نہیں۔ اے چی گوشن؟ وجدنا آباءنا، حسبنا ما وجدنا عليه آباءنا، حسبنا ما وجدنا عليه آباءنا۔ مارا وتی پت و پیرکانی دود و رہبند بس۔ پت و پیرک کجام راہ شتگ، ما ہما راہ رو۔ و حقیقت چی انت؟ اولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون۔ زاناں اے پیم نہ بوتگ کہ آیانی پتان و پیرکان و آیانی پیشی مردمان آیانی حال اے بوتگ کہ لا يعلمون شيئا، آئی و چپ و راستی نہ زانت۔ آیا شر و گندگی نزانتا، آیا حق و باطلی نزانتا۔ لا يعلمون شيئا، آیا ہچی نزانت۔ پہکیں پہ بنے بے علم مردم۔ یک گواتی بس آیانی دل تہا بوتا کہ ما قریش بیت اللہ منجار۔ لا يعلمون شيئا، چیزیش نزانتا ہم، ولا يهتدون، و نہ کہ پہ راہیا راستینے و پہ حقیں راہیا نہ کہ رہنمائیش گون بوتا۔ ہچ نزانتگش ہم و گار ہم بوتا۔ و اے قوم کہ مرچی آیانی تہا اللہ رسول اہتا، رسول ہم پدکے، رسول ہما مردم کہ تمام دمگ پہ آئی حق و راستی و پہ آئی شرافت و بزرگواری منوگر و اوستی ایں، مستحق ایں کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگندی تو گوشی السلام علیکم۔ ہمے شخص 40 سال صادق و امین لقب واہند، وقتی کہ گوشی تعالوا الی ما انزل اللہ و الی الرسول، جواب ہمے گندی کہ ان حسبنا ما وجدنا علیہ آباءنا۔ پت و پیرکانی راہ یلہ نہ کنیں، ظلم یلہ نہ کنیں، کفر یلہ نہ کنیں، شرک یلہ نہ کنیں۔ تو اے اشانی حال بوت۔ آ یہود و نصرانی خبر اودا، اشانی خبر ادا۔ و حقیقت پہ کل و پہ تمام راج و امت و قوما اللہ کلام نازل کرتگیں و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان بری و آئی اتباع۔ دگہ راہے نیست۔ نہ پہ مشرق ءَ، نہ پہ مغرب ءَ، نہ پہ شمال ءَ، نہ پہ جنوب ءَ، نہ پہ عرب ءَ، نہ پہ عجم ءَ، نہ پہ وتی ءَ، نہ پہ درآمد ءَ۔ راہ اللہ و اللہ رسول ءِ راہ۔ مطلب شی کہ اللہ ءِ کلام کہ نازل بوت و دنیا ءِ تہا تالان بوت، آ راج و قومانا کہ اللہ ءَ اے گنج نصیب کت، آیانا وترا دارگ لوٹی تک رندا پدا اے پیمیں نوبت و باری آیانی سرا بیان۔ گوں ہمے دانکا مرچی دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔